چاوݨ نال ختم قرآن دا ثواب ملدا ہے۔ سارے ٻولو حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ اس پاک ذکر عزا، مجلس عزا دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اجازت ہے، جلدی نال نوکری پاک شروع۔ ابتدا انہاں لفظاں توں، ٹائم جتنا ہے اتنا ہی پڑھنا ہے، کوشش کریساں 2-4 منٹ چھوڑاں۔ بغیر کسے توضیح و تشریح، بغیر کسے لمبی چوڑی وضاحت دے میں ڈائریکٹ مقصد تے آواں۔ چلتے چلتے منزل پہ پہنچا، منزل پہ لکھا تھا یا علی مدد۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ چلتے چلتے منزل پہ پہنچا، منزل پہ لکھا تھا یا علی مدد۔ چلتے چلتے ملنگ ملا، ملنگ نے کہا یا علی مدد۔ ہتھ اوہی اٹھسی جیڑھا حسین توں خیرات واسطے آئے۔ مالک سلامت رکھے۔ چلتے چلتے منزل پہ پہنچا، منزل پہ لکھا تھا یا علی مدد۔ چلتے چلتے ملنگ ملا، ملنگ نے کہا، سب ٻولسو تاں ہی میں پڑھنا ہے۔ چلتے چلتے ملنگ ملا، ملنگ نے کہا یا علی مدد۔ چلتے چلتے پاؤں میں کانٹا لگا تو منہ سے نکلا یا علی مدد۔ کانٹا پھول بنا، پھول نے کہا یا علی مدد۔ چلتے چلتے راستے میں منافق ملا، منافق نے کہا تجھے کس نے سکھایا یا علی مدد؟ میں ہنس کر بولا پیدا ہوتے وقت رویا تھا تو ماں نے کان میں کہا تھا۔ واہ واہ۔ زندگی۔ اتنا ہی پڑھنا، مالک تہانوں سلامت رکھے۔ اچی صلوات سیدہ دی ذات تے بآواز بلند۔ کوئی آواز کھولو بھائی۔ سلامتی ہووے۔ اجازت ہے، چار سطراں ہور پڑھ کے میرے بعد مولا دے سوہݨے مداح خوان، انہاں دا بخت سلامت رکھے مالک۔ اور انہاں مہربانی کیتی ہے تو میرا حق بݨدے میں جلدی نال اپݨی نوکری کراں۔ اجازت ہے سئیں۔ در شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے، در شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے، وت کیا۔ توجہ نیاز مولا، اول توں آخری حلالی تک۔ در شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے، زمین پہ بیٹھے بیٹھے ہی مجھے معراج ہو جائے۔ اللہ اکبر۔ جنہاں سر ہی نہیں ہلایا، انہاں واسطے دو سطراں اڳلیاں۔ توجہ نیاز مولا۔ در شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے، زمین پہ بیٹھے بیٹھے ہی مجھے معراج ہو جائے۔ گر خیرات دینا بند کر دیں یہ کربلا والے، یہ دنیا دانے دانے کے لیے محتاج ہو جائے۔ ڳل نہیں بݨدی، اچا ٻولو حیدری۔ اچھا، اے سارے دا پروگرام، سائیں حکم کیتے، وت پڑھو اے۔ راضی ٻیٹھے ہو سارے؟ در شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے، وت کیا زمین پہ بیٹھے بیٹھے ہی مجھے معراج ہو جائے۔ گر خیرات دینا بند کر دیں یہ کربلا والے، یہ دنیا دانے دانے کے لیے محتاج ہو جائے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ سلامت رہو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي جل وعلا۔ وبعد فلا يرى وكربا فشاهد النجوى مالك الملك ودبره تدبيرا صلوات الصلاة والسلام على سبحان الله. أشرف الأنبياء الرسول المسدد المصطفى الأمجد والمحمود الأحمد سيدنا ونبينا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا گھر دے۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ ݙوہیں ہک گھر دے۔ جیو۔ کس ٹائم دی بات کر رہے ہیں، دامن وقت چ گنجائش نہیں، فہرست چ نہ آوے۔ مالک تہانوں سلامت رکھے۔ اول توں آخری حلالی تک انتہائی توجہ دا طالب ہاں۔ کس ٹائم دی بات کر رہے ہیں، لفظ پڑھے، اساں نوکر ہیں ݙوہیں ہک گھر دے۔ کس ٹائم دی بات کر رہے ہیں، علی مولا کوں منݨ والا ہے، دیوانہ ہے، مستانہ ہے، نام ہے ابو مظفر منصور۔ اس دور دے لوگاں میٹنگ پاس کیتی ہے، پروگرام بݨایا، سارا ݙینہہ بلائے ہوئے مہمان تقریراں کردے رہسن، خطاب کردے رہسن، آخر دے وارا نیسوں علی والے نوں، علی والا اپݨا بیان شروع کریسی۔ اونوں ݙینہہ لاویسی، علی والے دی توہین ہوسی۔ انہاں پروگرام بݨائے، دعوت قبول کیتی، ابو مظفر منصور علی دے دیوانے۔ آ ڳیا، سارا ݙینہہ بلائے ہوئے مہمان تقریراں کردے رہن، خطاب کردے رہن، آخر تے وار آیا علی والے دا، علی والا گھبرایا نہیں، پریشان نہیں ہویا، منبر تے آیا، بانیاں نال کوئی ڳل نہیں کیتی، مجمع نال کوئی ڳل نہیں کیتی۔ سورج ونڄݨ واسطے تیار ہے، مؤذن اذان واسطے تیار ہے، سورج جو ٹردا پئے، سورج جو لہندا پئے، سورج دے پاسے ابو مظفر منصور ویکھ کے آہدے، اساں نوکر ہیں ݙوہیں ہک گھر دے۔ سبحان اللہ، سبحان اللہ، زندہ باد، زندہ باد۔ نعرہ حیدری۔ تے توں کرنی مونجھ ملالے، کیوں تیکوں رکݨا پوسی اڄ کئی گھنٹے، میݙا بݨ ڳیا یار خیال۔ کیڑھا خیال ہے؟ انتہائی توجہ۔ دربار دے وچ ٻہہ میں ذاکر کوں اڄ سورج سمجھ ٻلھا لے۔ کیوں انہاں لوگاں کوں میں ݙسݨا ہے تے عباس دا پیو لجپال۔ اللہ اکبر۔ حیدری۔ دنیا ہوئے، مالک تہانوں سلامت رکھے۔ اچھا، سئیں وت پڑھاں۔ بسم اللہ کراں۔ اساں نوکر ہیں ݙوہیں ہک گھر دے۔ تے توں کر نہیں مونجھ ملالے، کیوں تیکوں رکݨا پوسی اڄ کئی گھنٹے، میݙا بݨ ڳیا یار خیال۔ کیڑھا خیال ہے؟ دربار دے وچ ٻہہ میں ذاکر کوں اڄ سورج سمجھ ٻلھا لے۔ کیوں انہاں لوکاں کوں میں ݙسݨا ہے تے عباس دا پیو اچھا، کافی ہتھ تلے ہی میں ݙٹھے ہن۔ تے میں آہدا رہنا، ذکر حسین اچ ہتھ اوہی بلند ہوندا ہے جیڑھا حسین توں خیرات واسطے آندا ہے۔ ہݨ میں اس چہرے دی زیارت کرنی، جیڑھا بندہ آہندا ہے میں ذکر حسین اچ ڳیاں، فرش عزا تے ڳیاں تے میرا ٻولݨ دا ݙا نہیں آیا۔ ہو ہی نہیں سڳدا، ہر بندہ نہیں ٻولدا، ٻولدا او ہے جیندا ٻولݨا ٻارہویں نوں چنڳا لڳے۔ ہر بندہ نہیں آندا، آندا او ہے جیندے اتے حسنین دی اماں راضی ہووے۔ انہاں لوکاں کوں میں ݙسݨا ہے تے عباس دا پیو لجپال اے۔ اول توں آخری حلالی تک انتہائی توجہ دا طالب ہاں، جس ڳل کیتی او وی علی والا، جیندے نال ڳل کیتی او وی علی والا۔ علی والے نال، جݙاں علی والے نال ڳل کیتی ہوسی، لازمی جواب آیا ہوسی، سر الا اچا آیا ہوسی۔ کیڑھا آواز آیا ہے؟ آواز آیا وچوں سورج دے، کر فکر نہ مست موالی، کیوں میں اپݨی جا تے رک ڳیا ہاں، میکوں آکھیے نجف دے بسم اللہ، بسم اللہ۔ سلامت رہو۔ اجازت ہووے، جلدی نال قصیدہ پڑھو۔ مالک سلامت رہے۔ آواز آیا وچ سورج دے، کر فکر نہ مست موالی، کیوں میں اپݨی جا تے رک ڳیا ہاں، میکوں آکھیے نجف دے والی۔ اجازت ہووے انہاں دے نال۔ تے مالک تہانوں سلامت رکھے۔ ہک اچی صلوات پڑھو، میں جناب نوں قصیدہ سݨاں۔ اچھا، پروگرام کجھ ہور ہے۔ لیکن میرا دل ہے میں عظمت سیدہ سݨاواں تساں۔ تذکرہ فاطمہ زہرا کا ذرا ہو جائے، کیا حقیقت زمانے کو بیاں ہو جائے۔ اس سے ہو نہیں سکتے راضی اللہ و رسول، جس سے شہزادی کونین خفا ہو جائے۔ اللہ اکبر، سلامت رہو۔ ہک اچی صلوات جناب، میں قصیدہ سݨاواں۔ اچھا، جیویں لائق ہے گھرانہ صلوات ہے، اونویں بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل۔ بسم اللہ۔ او لیلۃ القدر کا ترجمہ فاطمہ۔ عظمت سیدہ پڑھ رہے ہیں، انتہائی توجہ دے طالبان۔ لیلۃ القدر کا ترجمہ فاطمہ، لیلۃ القدر کا ترجمہ فاطمہ، لیلۃ القدر۔ جس نوں اپݨی چپ تے ناز ہے، مینوں عالیہ سئیں دی خیرات تے ناز ہے۔ لیلۃ القدر کا، لیلۃ القدر کا ترجمہ لیلۃ القدر۔ بی بی کتنی عظمتاں دی مالک بی بی ہے۔ توجہ دے طالبان۔ القدر کا۔ مطمئن ہاں جتنا تساں تعاون کیتے، میری توقع توں زیادہ تعاون کیتے۔ بس ہکو ہی گزارش کرنا، میری ڳل تہاݙے معیار سماعت تے آوے، وت میرا حق غصب نہیں کرݨا، ہتھ نہیں چا سڳو، نہ ہی نعرہ، نہ ہی صلوات، وت سر ہلاوݨا تہاݙے اختیار وچ ہے۔ سر ہی ہلا چھوڑو۔ لیلۃ القدر کا ترجمہ فاطمہ۔ اول توں آخری حلالی تک ٻیٹھے ہو یا کھڑے ہو، انتہائی توجہ دا طالبان۔ لیلۃ القدر کا ترجمہ فاطمہ، لیلۃ القدر کا لیلۃ القدر کا ترجمہ فاطمہ۔ توجہ۔ ترجمہ فاطمہ۔ لا فتیٰ کہ خدا لا فتیٰ کہ خدا کا پتہ فاطمہ۔ لیلۃ القدر کا ترجمہ۔ مطمئن ہو کے سݨنا ہے۔ حیدری، بسم اللہ کرا۔ ترجمہ فاطمہ۔ لا فتیٰ کہ خدا کا پتہ فاطمہ، انتہائی توجہ نال طالبان، ترجمہ فاطمہ، پتہ فاطمہ۔ اے بی بی کتنی عظمتاں دی مالکہ بی بی ہے۔ لیلۃ القدر کا۔ تھک تاں نہیں ڳئے؟ سلامت ہو۔ لیلۃ القدر کا ترجمہ فاطمہ۔ انبیاء کے مشکل کشا مرتضیٰ، انبیاء کے مشکل کشا مرتضیٰ، مرتضیٰ کی ہے، مرتضیٰ کی ہے مشکل کشا فاطمہ۔ لیلۃ القدر کا۔ بسم اللہ، بسم اللہ، ہتھ اچے ہو ڳئے، ہتھ اچے بولو حیدری۔ لیلۃ القدر کا ترجمہ فاطمہ۔ مرتضیٰ کی ہے مشکل کشا۔ اللہ اکبر، فاطمہ۔ سلامت رہو، وسدے رہو۔ لیلۃ القدر کا ترجمہ فاطمہ۔ محمد مصطفیٰ جݙاں معراج تے ڳئے، واپس ولے۔ تے وت جݙاں محمد مصطفیٰ دا معراج واسطے دل آہدا ہئی، تے کیا کردا ہئی محمد مصطفیٰ؟ اللہ اکبر۔ فاطمہ۔ جیڑھا اس شعر تے نہیں ٻول سڳیا، مینوں پکا یقین ہے اڳے نہ ٻولسی۔ توجہ۔ لیلۃ القدر۔ جب بھی معراج کی دل میں خواہش ہوئی، جب بھی معراج کی دل میں خواہش ہوئی، تیرے گھر آ گئے، تیرے گھر آ گئے مصطفیٰ فاطمہ۔ لیلۃ القدر کا۔ تھک کے سݨدے پئے ہو۔ زندگیاں ہوون۔ جنہاں تعاون کیتے زندگیاں ہوون۔ سلامت رہو۔ لیلۃ القدر کا۔ واہ واہ۔ فاطمہ، لیلۃ القدر۔ سیدہ دے دشمن تے لعنت۔ غاصبوں پہ جو لعنت نہیں بھیجتا، غاصبوں پہ جو لعنت نہیں بھیجتا، ایسا بیٹا ہے، ایسا بیٹا ہے کس کام کا فاطمہ۔ لیلۃ القدر کا ترجمہ۔ جی، وہ ہر سلامت رہنے، ہر سلامت رہنے، کسے ذلیل بندے دے محتاج نہ ہون۔ بولو حیدری۔ لیلۃ القدر کا ترجمہ فاطمہ، لیلۃ القدر کا ترجمہ فاطمہ، لیلۃ القدر۔ سوہݨا سݨیا۔ تساں۔ مالک تہانوں سلامت رکھے، محبت ویکھ کے ہک شعر پڑھ ݙینداں۔ تم بھی پردے میں تھی، کچھ تو واضح کرو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ساہ گھندا ٻیٹھا ہووے بندہ تے ٻولے نہ۔ تم بھی پردے میں تھی، کچھ تو واضح کرو۔ تم بھی پردے میں تھی، کچھ تو واضح کرو۔ اور معراج میں اور معراج میں کیا ہوا فاطمہ؟ لیلۃ القدر کا ترجمہ فاطمہ، لیلۃ القدر کا۔ سلامت رہو، وسدے رہو۔ امام حسین بادشاہ تہانوں سلامت رکھے، ساری دنیا یاد رکھے گی قیامت تک کمال حسین کا۔ آج تک ہوا ہے نہ ہوگا یہ مثال حسین کا۔ نبی کی وہ نماز کیا نماز تھی رضوی، زباں پہ ذکر خدا اور ذہن میں خیال حسین کا۔ اجازت ہے ہک قصیدہ، اس دے بعد۔ اچھا، بی بی ام البنین دی شان دا قصیدہ، سرکار عباس دی اماں دی شان دا قصیدہ، کیونکہ جناب سیدہ تے میں پڑھے، میرا دل ہے میں سرکار عباس دی اماں دی شان سݨاواں۔ اے بی بی کتنی عظمتاں دی مالکہ بی بی ہے، انتہائی توجہ، اول توں آخری حلالی تک۔ او جس کی مدحت میں کرنے لگا ہوں، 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 جس کی مدحت میں کرنے لگا جس کی مدحت میں کرنے لگا ہوں، لگا ہوں، مادر شہنشاہ وفا ہے۔ مالک تہانوں سلامت رکھے، میری توقع توں زیادہ تساں تعاون کیتے۔ امام حسین بادشاہ تہانوں سلامت رکھے۔ پوری جرات نال سارے ٻولو، حیدری۔ جس کی مدحت میں کرنے لگا ہوں، مادر شہنشاہ وفا ہے، مادر شہنشاہ وفا ہے۔ بعد زہرا کے مولا علی پر، بعد زہرا کے مولا علی پر، یہ خدا کی خصوصی عطا ہے۔ بسم اللہ۔ مالک تہانوں سلامت رکھے۔ بعد زہرا کے مولا علی پر یہ خدا کی خصوصی عطا ہے۔ ایہا بی بی جݙاں دہلیز سیدات ہے، رہن سہن کیویں بی بی the, توجہ دا طالب آں۔ بے چین گھر کے واسطے یہ چین بن گئی۔ بے چین گھر کے واسطے یہ چین۔ جاڳݨے، جاڳݨے نیاز مولا۔ بے چین گھر کے واسطے یہ چین بن گئی۔ گھر کی تمام زینوں کا یہ ذہن بن گئی۔ گھر کی تمام زینوں کا یہ ذہن بن گئی۔ حد ہو گئی کہ مادر حسنین بن گئی۔ سلامت رہن، سلامت رہن۔ توجہ دا طالب آں۔ اس توں وݙی عظمت کیا ہو سڳدی ہے جس نوں حسنین شریفین اماں سݙن؟ ہائے۔ گئی، مثل بتول ملکہ دارین بن گئی۔ مثل بتول ملکہ دارین بن گئی۔ میں کیا کہوں کہ کتنی عظیم شان بن گئی، میں کیا کہوں کہ کتنی عظیم شان بن گئی۔ ایمان کل کا نصف یہ ایمان بن گئی۔ بسم اللہ کراں، مالک تہانوں سلامت رکھے۔ ایمان کل کا نصف یہ ایمان بن گئی۔ توجہ دا طالب آں، اس بی بی نوں تھوڑے جہے عرصے دے بعد اجر کیا ملیے؟ دہلیز سیدات آئی ہے، اثر کیا ہویا؟ ثمر کیا ملیے؟ اجر کیا ملیے؟ بن کے کنیز رہنے لگی مرتضیٰ کے گھر۔ کنیز رہنے لگی مرتضیٰ کے گھر۔ تسبیح نام زہرا کی رکھی زبان پر۔ تسبیح نام زہرا کی توجہ، توجہ۔ زبان پر۔ جب ایک سال اس طرح سے ہو گیا بسر۔ جب ایک سال اس طرح سے ہو گیا بسر، اس کو دعائے فاطمہ کا مل گیا ثمر۔ کیڑھا، کیڑھا ثمر؟ ثمر۔ اس کو خلوص اس طرح سے راس آ گیا، اس کو خلوص سرکار عباس دنیا تے آئے نے، وفا دا کردگار جو بݨیے، شہنشاہ وفا جو بݨیے، کیویں بݨیے؟ انتہائی توجہ دا طالب ہاں۔ بیٹے کو اپنے پاس بٹھاتی تھی رات دن، بیٹے کو اپنے پاس بٹھاتی تھی رات دن، اسباق خدمتوں کے پڑھاتی تھی رات دن۔ سرکار عباس کردگار وفا، شہنشاہ وفا جو بݨیے تاں کیویں بݨیا ہے؟ اس بی بی نے پرورش کیویں کیتی ہے بیٹے دی؟ اسباق خدمتوں کے پڑھاتی تھی رات دن۔ گھر میں بنا کے دوستو چھوٹا سا ایک علم، گھر میں بنا کے دوستو چھوٹا سا ایک علم، عباس کو پکڑنا سکھاتی تھی رات دن۔ عباس کو پکڑنا سکھاتی تھی رات دن۔ دہلیز گھر کو عرش کا زینہ بنا دیا، دہلیز گھر کو عرش کا زینہ بنا دیا، عباس کو وفا کا مدینہ بنا دیا۔ جس شعر واسطے محنت کیتی ہے، سخی امام حسین بادشاہ تہانوں سلامت رکھے، وت زندگی رہی تے باقی نوکری تمام۔ سرکار عباس دی پرورش ہو ڳئی، سرکار عباس جوان ہوئے۔ ہویا کیا ہے؟ پھر لال اس کا آ گیا جنگ صفین میں۔ لال اس کا آ گیا جنگ صفین میں۔ چہرے تے رونق ہی ہووے کافی ہے۔ آ گیا جنگ صفین۔ ہویا کیا ہے؟ بن کے علی وہ گھس گیا فوج لعین میں۔ ہائے، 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 سلامت رہن۔ میں اس کی دعا سے ایسا اس نے وار کر دیا، کر دیا، ایک زلزلہ سا آ گیا ساری زمین میں۔ ایک زلزلہ سا آ گیا ساری زمین میں، ایک زلزلہ سا آ گیا ساری زمین میں۔ میدان میں وہ ایسا باوقار ہو گیا، میدان میں وہ ایسا باوقار ہو گیا، جنگ جیت کے وہ غازی علمدار ہو گیا۔ آہدا پیا جݙاں چڑھیا غازی، ہائے وہ گھوڑے تے ڳیا پاݨی بھراوݨ دے کاݨے، ہک ٻئے کوں پیاسے پئے آکھن ہݨ پاݨی دا ایم۔ روندا او ہے جیندا کوئی نقصان ہووے۔ بڑا امیر ہے بندہ جیڑھا سرکار عباس دی غربت تے ہائے نہیں کر سڳے۔ او ہک ٻئے کوں پیاسے پئے آکھن ہݨ پاݨی دا ایم۔ کروٹ کروٹ جنت نصیب فرماوے قبلہ سید بابا محمد علی شاہ جوہر، اے انہاں دا لکھیا ہویا ویݨ ہے۔ او ہک ٻئے کوں پیاسے پئے آکھن ہݨ پاݨی دا ایم۔ بسم اللہ۔ جنہاں ماتم کرݨے۔ آہدا پیا ہاں لہہ ڳیا عون دی، ہائے وہ امڑی دا چایا سر تے سیݨ قرآن۔ سیݨ سکینہ دے پاسے سیݨ زینب سلام اللہ علیہا ویکھ کے آہدی ہے، جے ولیا سکینہ نہ غازی رل ویسوں دیس۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او جے ولیا سکینہ نہ غازی رل ویسوں دیس۔ آؤ تے دعائیں منگدے آؤ۔ آہدا پیا ہر پاسوں فوجاں ویڑھ ڳئیاں، پیا جھݨ عباس نہر دے۔ او جے جنگ دی اجازت ہووے ہا، ہک کافی ہا لشکر۔ ہائے حسین، ہائے حسین، ہائے حسین۔ سݨ خبر عباس دے، ہائے وہ بازواں دی جھݨی زینب خیام دے در تے۔ او ٻہوں اوکھا لاش تے آیا ہا، ہتھ رکھ شبیر۔ یا شبیر دی کیڑھی حالت ہے، تلی ٹیکی ٻیٹھے، کہیں کہیں ویلے آہدا ٻیٹھے، اکبر تیری موت کھا ڳئی ہے۔ کہیں کہیں ویلے آہدا ٻیٹھے، قاسم تیرا زین توں لہݨا اتے تقسیم ہو ونڄݨا مینوں نہیں بھلدا۔ ایہو عباس قدماں تے ڈھٹھے، آہدے، مولا، ہݨ ماں دے خالی ولݨ دا واسطہ ای، ہݨ مینوں منع نہ کریں۔ سید آہدے، میدان ویندے؟ آہدے، ہاں مولا، ݙس کتنے ہتھیار چائے نی؟ غازی آہدے، جیڑھے جواناں دے کول ہوندے ہن۔ حسین آہدے، سارے ہتھیار رکھ چھوڑ۔ غازی نوں ہک نیزہ ݙتے، 17ویں قدم تے ام البنین دا چن ٹریے، روندا روندا مٹی تے ٻہہ ڳئے۔ حسین ݙٹھے جو ام البنین دا چن روندا ٻیٹھے، ٹر تاں نہ ہئی سڳدا جو اکبر دی موت کھا ڳئی ہس۔ جلدی نال ٹریے، بھرا نوں ہاں نال لا کے آہدے، غازی، ݙس اس واسطے روندا ہیں جو میں تینوں لڑݨ نہیں ݙیندا؟ آ کیا یاد کریسیں، سارے ہتھیار چا، جتنا دل ای اتنا لڑ، مگر غازی خیال نال لڑیں، جتنا توں لڑسیں بازاراں چ زینب بدلے ݙیسی۔ سید آہدے، نہ توں ہوسیں نہ میں ہوساں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اتنی دیر لڳدی ہے غریباں دے غم وچ روݨ واسطے۔ غازی ٹریے میدان آلے پاسے، جھک کے مشک بھری۔ بسم اللہ کر۔ سید آہدے، نہ توں ہوسیں نہ میں ہوساں۔ غازی جتنا دل ای اتنا لڑ، مگر خیال نال لڑیں، جتنا توں لڑسیں بازاراں اچ زینب بدلے ݙیسی۔ سید آہدے، نہ توں ہوسیں نہ میں ہوساں۔ عباس ٹریے میدان آلے پاسے، مشک بھری، اپݨے گھوڑے اشعل دی واڳ کھولی اس، توڑے جو ایوان آہدے گھوڑا پاݨی پی، گھوڑے دی آواز آندی ہے، مولا مینوں کوئی علی دیاں دھیاں دی تس بھل ڳئی ہے۔ مولا مر ویساں میں، ہک گھٹ پاݨی دا نہ پیساں، جݙاں ٹردے پئے ہاسے میں اکھاں نال ݙٹھا۔ سکینہ خالی جام چائی ودی ہے، پچھوں 40 یتیم ہن جیڑھے ویݨ کر کے آہدن، حسین دی دھی تس کھا ڳئی ہے۔ مشک بھری اس، سڄے مونڈھے چ پائی اس، کھٻے ہتھ چ علم بلند کیتے اس، ٹردا پیا ہئی، آہدے، گھوڑا بھڄ جتنا بھڄ سڳدے۔ گھوڑے دی آواز آئی ہے، مولا تیرے تے پابندی ہے، میرے تے کوئی پابندی تاں نہیں۔ غازی دی آواز آندی ہے، جتنا لڑ سڳدے اتنا لڑ۔ غازی دے گھوڑے ٹرن دیاں تے جیڑھے کربلا دے زوار ٻیٹھے، جیڑھے کربلا ڳئے ہو، جتھاں غازی مولا دے بازو پئن، تساں ݙٹھا ہوسی خیمیاں دے نزدیک آیا ودا ہئی۔ یا ہک حرامی چھک کے وار کیتے، عباس دا سڄا بازو قلم ہوئے، مشک کھٻے مونڈھے اچ، ٻئے حرامی وار کیتے، کھٻا بازو کٹیج ڳئے۔ وفا دی حد مک ڳئی ہے، سکینہ دے ماشکینے او بھری ہوئی مشک اپݨے منہ چ پائی۔ آہدے، گھوڑا خیمے نزدیک آ ڳئے، جتنا بھڄ سڳدے اتنا بھڄ۔ گھوڑے نے بھڄݨا شروع کیتا، یا ہرمل حرامی گوݙی ٹیکی ہے، تیر ایݙا نشانے تے لڳئے، مشک اچ لڳئے، مشک پھٹ ڳئی ہے، پاݨی لڑ پیا ہے۔ یا غازی دی آواز آئی ہے، گھوڑا نہ بھڄ، میری زندگی مک ڳئی ہے۔ ہݨ شبیر دی آواز آئی ہے، غازی جلدی نہ کریں، غریب کوں آوݨ ݙیویں۔ آہدا پیا، ودھ حوصلے شام دی فوج دے ڳئے، جݙاں چھوڑی زین عباس، ہر پاسوں شور بلند تھی ڳئے، مظلوم دی مک ڳئی۔ ہائے حسین۔ آہدا پیا، شبیر رکوع دی ہے وہ حالت وچ پیا ݙیکھے آسے پاسے، او ودا کوکا مار کے پچھدا اے، کتھ لتھا اے قدر شناس۔